سلام زي خبركم سمعتنا لومي مغسلتا نايتي غسغاس حيل اير ايرترا بزبل ارستي ممسرات كولج افيشن ايرترا استتحزه مس غدايمن حدشتن ابلات حيل اير ايرترا نغبرو زقننا علالات قصله كتكاتلو خمس قنقم قدمي ممسرات كولج افيشن حيل اير ايرترا ابشنت شعتي ميتن تسعن كلتن سرحو كابادو هيلو جميرو بحصيرو ابتوانتي سب مفتاريو تجميرو ثم ناي مجمرتا مسرت دما كابيت تمرتي سوراز مصو تمهاريم نيرام نزياتهم نابتي زدل ناي تكنيشاننتن برران نفرتن مبقع قليل زي بحال صعرتات كم استخايده قدايم أبلات حيل أير كقلصو قنيم اللو وثم قدم بمويا برران تكنيشاننتن استمهارو أبلات حيل أير دما لومي بدرجة ممهرانن حلفتن كوينوم سبات يهانسون يفريون كمزلو اب مدبر حيل اير فنقل كاب زتعذب كوت عزب تحديو زغبركم سمعتنا نلومي اب حيل اير ايرترا حلافي كفل سجنا نفرت مزخونه كولونيل فصم بلاي زغبركو قال محتت حيز قريب لخو كنت المود كتكاتلني بخبري اعدم غرمسقل غرز غيري سنايم كتتال اب حيل اير ايرترا حلافي صقدا نفرتي كولونيل فصم بلاي بقدامنت زقرب كل حطو نايتي كفلي زرزر سرحتن درجه بدرجه زبزغبو غسغاسن انتايو اتبليا الرأي غندلي اوش حيل اير تكفلي صقنا نفرتي في ناتو فولي امام نولو نفرتي ابزقون اوان دلوات كوينن سرح سلام وفيرن سلامكم اللسا حلفنا تسكيمو صباح كفليو كاب مجمريا حيل اير كجمر مسرت كله كبادو تبغيسو يجمر سلازنبره بتومسنا تمكرون حيل اير زنبرو تم زوزلو كاب حيل اير اثيوبيا زتوسنو كاب دغز موز ايرتراويان ديربيا لازم تمبغسنا يتسرح
ካብዞም መሰረት ናይቲ ትካል ዝጸንሖ ወፍያት ኤርትራውያን ይዝብገስ ኣብ ናይ መጀመርያ ግዜ ከም መጀመሪ ሕጽረታት ኣይነበረን ክንብል ኣይንኽእልና እቲ መድረኽቲ ተሰጊሩ ግን ሓይሊ ኣየር በቶም ኣብ ውሽጢ ሃገር ካብቶም ዝተፈላለዩ ቴክኒካዊ ቤት ትምህርትታት መጽኦም ኣብኡ ተመዲቦም ስራሕ ዝጀመሩ ንዓታቶም ኣፕግሬድ ጌርካ ንሶም ነፍሶም ክኢሎም እቲ ዝተዓጠቀ ዕጥቂ ተነፈርትና ማለት እዩ ሓላፍነት ወሲዶም ከምቶም ቀዳሞት ኣዕላቶም ብዘይ ደገፍን ሓገዝን ናይ ካልእ ድልዋት ኮይነን ናብ ስራሕ ወፊኖም ከም ዝመጻ ገይሮም እሱ ጥራሕ ከይኣክል መሊስካ እሳቶም እውን ናብ ደረጃ መምሃራን ተሰጋጊሮም ነቶም ድሕሪኦም ዝመፁ ናሽቱ እንዳ ኣሰልጠኑ እንዳ ማዕበሉ እሳቶም ከዓ ነፍሶም ክኢሎም ከም ዝኸዱ ክገብር ጸኒሑ ስለዚ ሓይሊ ኣየር ኣብዘን ዝሓለፋ ኣስታት 30 ዓመት ብሓፈሻ ብፍሉይ ከዓ ኣብዚ ዝሓረዋይ ግዜ ምስቲ ዘጋጠመና ተጻብቆታት እዚ እውን ናይቲ ዝጸንሐ መሰረት ክሳዕተን ኣብ ልምዓት ወፍራ ነፈርቲ ጥራሕ ዘይኮነ ሃገር ዝከላኸላ ነፈርቲ እውን ሓላፍነት ወሲዶም ነዚኣተን ክጽግኑን ነዚኣተን ከብሩን ኣብ ዝኩሉ ደረጃ ተበጽሑ ማለት እዩ ዝኸበርኩም ሰማዕትና ሓይሊ ኣየር ክትምስርትን ከተካይድን ከምቲ ካልእ ቀሊል ዘይክኸውን ይኽእል እዩ ዋሕድን ሕጽረታትን ብድሆታትን ከጋጥሙ ስለ ዝኽእሉ ማለት እዩ ከምዚኦም ዝኣመሰሉ ብድሆታት ብኸመይ ተሰጊሮም ንዝብል ሕቶ ኮሎኔል ፍጹም በላይ ከብርህም ከሎ ከምዚ ይብል ፍርቂ ታሽምክሳይ ጉዕዞ ከይድና ትብሎ ኣብ መጀመርያ ዘጋጥመኩም ነበረ ብድሆታት እንታይ እዩ ብዘይካቲ ካብ ኣብ ኢትዮጵያ ዝነበሩ ሰራሕተኛታት ገዲፍካ ካልእ ብድሆታት ነይሩ እዋንቲ ከመይ ተሰጊሩ ልክኢቲ ውድሆታት ኩሉ ግዜ ምስተሓልፈ ቀሊል ይመስል እዚ ውድሆ ዝግንታይ መሰረቱ እቲ ተመክሮ ናይ አቪዬሽን ኢንዱስትሪ ዝበሃል ኤርትራ ከም ሃገር ኣብ ጽባሕ ናጽነት ያ እዚ ሓይሊ ኣየር እዚ ሓኒጻቶ ስለዚ ምስ ከምዚ ሕጂ ንሪኦ ዘለና ኣዝዩ ዝተራቐቐን ዝማዕበለን ብዙሕ ወጻኢታት ዝሓትት ብዙሕ ትምህርቲ ዘድልዮ ናይ ውሽጥን ናይ ደገን ኣብ ውሽጢ ሓፂር ግዜ እዩ እቲ ኩሉ ምዕባለታት ተበፂሑ ጥራሕ ዘይኮነስ ሕማቕ ኣጋጣሚ ኮይኑ እውን ፀብቆ ናይዚ ሃገር ዝመፅእ እዩ ኣብ ፅባሕ ናይቲ ሓይሊ ኣየር ዝተመስረተሉ ግዜ ሕጂ ዝውድሆ እዚ እንታይ እዩ ኣነ ነዚ ውድሆ እዚ ከመይ ገይሩ ተበዲሑ ዝበሃል ኣርስቲ እቲ ኤርትራዊ ኒሕ እቲ ኤርትራዊ ሓቦቲ ስለ ሃገር ክገብር ናይ ምባል ሓላፍነት ናይ ነፍስ ወከፍ ዜጋ ማለት እዩ ኣኻሊ ይኽብሎ ነፀግመኒ ከመይ ገይሩ ሕጂ ንከምዚ ዓይነት ተኻትሎ ቴክኖሎጂ ተገጢሙ ማዕረቶም ኣለና ዝበሃሉ ጥራሕ ዘይኮነስ ንዝኩሮ ኢና ኣብ ሞኒቶሪንግ ደረጃ ተበፂሑ ኤርትራ ንሰቶም ዘይኮነስ ልዕሊኦም ኮይና ሓገበሉልና ዝበሃሉ ደረጃ ተበፂሑ ሕጂ ዝኩሉ ሪኦ ከለሁ ጠቕላላ እንታይ እቲ ተወፋይነት እዩ ተወፋይነት ናይቲ መንእሰይ ተወፋይነት ናይቲ ዜጋ ነታ ንእሽተይ ሓሳብ ኣንፈት ምስ ሓስካ ንዓኺ ደቀስካ ለይትን ቀትርን ባዕልኻ ፅሑፋት እንዳገናፀልካ ሪሰርች እንዳገበርካ ተሓደ ነቲ ሓደ እንዳምሃረ ተሓደ ነቲ ሓደ እናመርሐ ዝተሰግረ ብድሆታት እዩ እቲ መሓንቆ ከምዛ ደልካያ ቴክኒክ እዩ ቴክኒካ በቲ ቴክኒካዊ መንገዲ ክትሓልፎ ጥራሕ እዩ ዘለካ እዚ ንሃና ግን ክነቲ ፕሮሲጀር ተሰይሩስ ተተኣምር ብግብርካ ርኢና እዩ እዚ እቲ መሰናክል እንታይ እዩ ዝብል ሕቶ እቲ መሰናክል ግዜ እዩ ኣብ ግዜ እዩ እቲ ክብፅሕ ዝነበሮ ምዕባለታት እቲ ግዜ ሓፂር ነይሩ ኣብ ሓፂር ግዜ ክልተ እግርና ደልልና ከይረገፅና እዩ ኣብ ርእሲ ከተማ ብፍላይ ንሓይሊ ኣየር ኣብቲ መኸተ ሓይሊ ኣየር ዝነበሩ ተራ ስለ ዝፈልጡ ገና ብውልዱ ከሎ ከዓ ክጠፍእ ኢሎም ስለ ዝወሰኑ እዚ ተፃውኦ እዚ ግን ምናልባሽ ኣብ ውሽጢ ሓፂር ግዜ ንዘለና ኩነታት ኣብ ግምት ኣትዩ ኩሉ ካብቲ ዝለዓለ ስጋዕ ዝተሓተ ብፍላይ ከዓ እቲ መንእሰይ ብወኒ ነቲ ስራሕ ኣምሊኹ ስለ ዝኣተዎ እቲ ዝወሃቦ ዝነበረ ትምህርቲ ኺኒኡ ሓሊፉ ባዕሉ ዝገብሮ ዝነበረ ካሕተርተር ክስገር ተኻኢሉ እምበር ሙሉእ ዕጥቂ ሙሉእ ግዜ ረኺብና ሙሉእ ትምህርቲ ተረኺቡ ክትብል ኣይትኽእልና ሓይሊ ኣየር ፅባሕ ናፅነት 92 ተወሊዱ ዝረኣና ተፃዋብ 97 ይመፂና 98 ስለዚ ኣብ ውሽጢ ዘን ዝነበራ ናይ 5-6 ዓመት ግዜ ንከምዚ ዓይነት ተመክሮ ዘሎ ናይ 50-60 ዓመት ተመክሮ ዘሎ ናይ አቪዬሽን ኢንዱስትሪ ፀላኢ ንዕኡ ትምክትን ሽንኡ ፀብለል ክትብልን ዘኽኣለና ብዘካቲ ክገብር ናይ ምባል ውፍይ ባህሊ ኤርትራዊ ተዘይኮይኑ ካልእ ምስጢር የብሉ ብዙሓት ሃገራት ነዊሕ ዕድመ ናጽነት ዘለዎን ሃገራት ጸጋታት ዘለዎን ሃገራት ኮሌጅ አቪዬሽን ወይ ድማ ትካል በረራን ጽገና ነፈርትን ዘይብለን ከም ዘለዋ ኩሉ ንጥፈታተን ድማ
بدق زور مخانو نسمعنا حلوف كيرسع من تزخبركم سمعتنا نزي زلنايو زبقعنا وفيات أبلات كما يتقلصهم نزب الحتو كولونيل فوتسون بلايك ملس كله كم زيبل لكيو في مستنكر في الحلف سلازة هاجر تصفر حقياتات أو هاجر مودعتها يقولون حج انت أنا درد عني في زوار التاريخ ما يجينا النتيو هنا تزهجر زس كما يجري هاجر كوينو زمن سياسياتهم ما قطعوا كوينو قبل ما عاد كفرو زهجر كهانسو غيرما جمجا كسلمو ايتي ما بقى سنه يتعلمها بعلو تكال كقون كله جكال ما عاد قال خمسني خليته بالحساب انا بلا فلاي أبو زوروا بتنازل نبرنا زمدنا زنبرنا متأسسار حتى جزين الصوت حماشيشو نفكم زعينة دمنيا سلاي غير يزول الأمنة عين برا الذي من تالي سنة أمره كلت نايت من أسي ونشو إذا كان لهم عتبر كم تستطيعوا مسؤولون لحسب عين برا من كوينو حجي إتي كل تسرع قيادات مسرته تاريخنا ولدنا بحقوقاتنا ولدنا عياتنا زمن سازياتهم كخال انتي مخورسيو تاريخ جننتيو نزي يجاند تاريخ كان ويسمع مهنياتو تمزبوز حكو ناصنتن ابتخباب ناصنتن تولديم ولا بعد ما خطري خلها فينا انتي يفلطنا اب كم زخناتات جناتي ناي تعليم غزيون تودي تصافيفو هذا بله بقعتني ابن خطبه يفلنا ግን ሰላውን ነዚ ስለዝፈልጥዩ ገና እግሪ ከይተተኽለ ከሎ ሕምሸሽ አለው ነዚ ምስ ሕምሸሽ ካነት ሃገር ላይ ካትገብሮ ትኽእል ዝብል እምነት ስለዝነበረዩ ትጌጋ ካልኩሌሽን እዚ ምስ መፀገን እዞም መንእሰያት ልክ ከምቶም ዝሓለፉ አያታቶም ናብ ባሕሪ ገፅ እዮም ተለዊጦም ማለት እዩ ሕጂ ምስ ኣብዚ ከባቢና ዘሎ ገሊኡ እኮ ጌርና ዲና ገበርና ኣነ ከኣምነ እውን የፀግመኒ እዩ ናይ ቀረባ ሓላፊ ትስራሕ እዚ ዝነበረና ውሱን ፀጋ ንባዕሉ ብ10 ተራቢሕ ከም ዝስራሕ እንድገብሮ ነይሮም ምክንያቱ ኣብ አቪዬሽን ኢንዳስትሪ ከም ተኻሊ ንግበሮ ኢልካ ድግበር ኣይኮነን ገዛ ርእሱ ቴክኒካዊ ሕግታት ኣለዎ ሓንቲ ነፋሪት ለሰዓት ክትበርር ድሕሪ ክንደይ ሰዓት እንታይ ክግበረላ ኣለዎ እዚ ብፅሑፍ ዝተሰነ ብሕጊ ከዓ ክሰግሮ ዘይትኽእል መስርሕ ኣለዎ ነዚ ግን ታኻትብሎ ግን ብምንታይ እዮም ዝተዓፃፀፉ ነይሮም لكن شمون تسعة 12 ساعة لكن 12 ساعة دقرمك 24 ساعة إنجن مريت عينهم سحازة أو هنجار يأتيهم إنجن أوريدهم ساعة شدش تنقول إنجن أديبهم نفاريت نسرح دول تجبروا نيرهم يجي تكنيكال ولا قطريو كتعملون نزق مكاي يعني هتوسي أنت نفاريت نزيتات كتجبر وحب قلت 3 معلت يدلع الشيء كما يروش 12 ساعة تجبر نيرو الكحجي حتى تخلها ترخبوا ملسي بجاكات توفاين تنايزهم أولا زياتهم مهنا إلتهم قلتهم كمتي أبقى العالم تهبقنا نجبر تدي هبقنا خان ندك أسد بهالنجار إلا في حدا عامة وش تتجازى تتململ من أسي لك خمتم أبقى 10 عام تجبر معريهم حسب معريهم كا يقدس مالتي زي كم زي سلازقونا كل مسجدل تحالفه ستيل حجون وهذا البلد وهذا البلد مرتي وسيلهم يمسون يقوون يعتبرنا يعتبر الشهم زلهم وغسل تاني تعد كوين لكن يغسل الله ممسرات كولج افيشن إيرترا نطبة مقيرو أب حيل أير إيرترايو زبلو بزحات يوم نايزي افيشن زي ممسرات أب حيل أير إيرترا تازي كونه أب افيشن إندسترون نطبة مقيرو كمسيو يبل حلافز قنا نفرتي كولونيل فوتسون بلاي بلك نطبة مقيرو مخنياتو سي እቲ ዓለም ንባዕሉ ኣብቲ ናይ አቪዬሽን ኢንዳስትሪ ዘምፅኦ ዘሎ ዓልታዊ ምዕባለታት ንሪኦ ኣለና ኣብ ነፍሲ ወከፍ ለይቲ ተኸሓስካ ናብቲ ስለዚ ነዚ ዝሕንበብ ዘሎ ናይ ቴክኖሎጂ ምዕባለ ክንገጥም እንድሕር ኮይንና ከምዚ ሕጂ ኣብ ሓይሊ ኣየር ተተኺል ዘሎ ናይ አቪዬሽን ኮሌጅ መሰረት ክህሉ ኣለዎ ኣነ ሕጂ እንታይ እቲ ናይ ብሓቂ ተስፋ ዝህበኒ
أنت عن توصل نحنا هاي لاير كبادو كزيرو تبقيسو بتنسو وديو من أسياتكم برلو زقلوا الجوابات كم فرص أنا حيو مشروط راح يكون أفرد الله صراحة إن مكيتو هجر أو حسو جينا زي زدرع خليجي ومسرد قبر الله جي حلفة مش كل سنة كل هوا فاتن وكا الذي قياز قصر حد قاله زي كوليج زي أنت هاي تعمر كجبريو من الباش أبو خلقة نقد قمة وسايس أجمني كم وزيتنا إذا قادروا زي دماء كورس نايجي استبروا أولادنا رينايو أوز رهو في تعوز رهو تي بقعات نتزن برا بقعات ما إيش زدر بقعاتي حجيزهم كلهم حدثت نقولهم زلنا من إساتنا بس كوليج زي ما جمر عدل كرخبو خلو نتقدم وين نقولن نقبنا مورالن تي تقدسنا نحاوس كاد سرح النبرة حجيز نفتح من قدي اللي جب هالماتيريال بعم ولا قاخو الصخوز إحنا جار نسبين تخانة زي كوليج زي نحيل أير طرح لي قرص بحافشان تنا aviation industry زبهال ناي زحجر زي مسار تولد إذا مصالو لذي تسفاناسي بزيحيو اللي جاها زت عاد كان زت مهرن حيل ناي سب أنت لك خا كل نجار كتجبر تقال أنت زمس دحريوس يسأجم يقولون عد كم زي خان دحري زت مهري زعتقي حنقول زي بس لما نسي زي بالك تعد كم سرقوا يقولون لذي سي زين aviation industry مسرته ناي بحتى تسفان في بيو إذا ما عمتنا وعمت نضع عبلن داس السنة كخيد تحيل أير يكون نتقلنا aviation تكالاتنا ناي بحكي حبي أستواز كله اللي زامن بتخطط الخجلس كم زقناه حيل أير إيرترا أبزد رجازي كبس حزق عليه بورث توارث زمس معبال مخانو بحلافنت نايتهم ممهرانن بتوفاينتن تجهتن نايتهم تمهارونيو أبزد رجازي تبصيح يبل كولونيل فصون بلاي بتوسعي هو حجتي تبلي جافمتي أغدي مستقصكو كجبري إني مبال إيرترا بحلي نفس كل عودة بصحنا ذلله ثم مهران قمت عن توزلنا زتوصل بقصر أزيو حد منفريو ما بقى سنيرو ده حرجن إذا حجي نريد لنا بمائة مهرة واحد أوان أمهير كافة مرة مخال نالواش نحنا أصل زقني نحنا خنا كا بحالنا ونسلا زي كون أنت زي كوينو يقر مني أنا يجي حسب خلقه حاجزنا ما نمسك يلا نريد لنا بعلو في جزاء في فليسو بغيلو عبي في منسي حجي لك نسخة كومتوم زقنا علم درجة حلو بيت مرتاد ثم حيرون زموسون نالباش كابزنا عليه كنا فلذي في نايم مقلاب نايم قداس حلفنت نايم سكام في لثاب في منسي ورشو دلو اللي لا يكون إذا أفيشن كخمت خالج ونا عينت كوليجات بيت مرتاد تزاماديو زي بهوات النبرة النايسة حلفنت سكوم ولا سرح سلازخونه ناتوس كامرة تفليخة أب أير أنصافيف كاتمس ماشين كاتسدد لها لذي إذا خمس عينت ماشين نتكله مسافة سكيماتات خي 150 زي كنا سي 250 كميتي الرجاء إسكا بسلام كم تملس نمجوار سرح القادر في حلفناتي لسك الذي اليوم من سازياتهم أبزد حلفه سران حمشتن 3 عامات كبابي إذا حلفناتي كم تسكموا بقبر رينا بنا كاف حدينا قلت كاف كلتنا حمشت ندالي ينابز حج درجة بس إحنا دلنا بزح إذا كل خسجرن كحلفن كلها بسنكي كم زدلناه بقعت مقدال بسنكي شللت النت بسنكي هذا هو دي مقدار زيد أسوي كخمزي أحوقف تفتيرة زي بحلولو فولي تاريخ دلو جزينا يحلفنا سلزن عايزون من أساسياتهم صار كندي أمنا زي حلفنا تسكيمون بشرح له دلو تبلحته أنا دي أفكار كم زعينة تمكور ترى يخوني سمع عنني أبزي قالوا بهالمعبود العالم زينا دي بصحف نريو وقالوا وفق تخاف الله أنا قل قليل أبنا تاكلنا أوش 3-4 عامتي في هجر نيمورا حدا قامت إواز هجر زي الذي كان قاتم خيلني يرنتزقونون جينا ولا نتبقعتون مسرته خيط الدول خليتي حدا قاتمنا أفتق وانتول زخر عنا تكنيكا وصرح عنا تسرحي لأنه كله خاء أمون قت تكنيكا وكفلن أمون قت أوبريشنز وبحر كفلن متأمم كأنت بقعاتي زي منك الذي ثامشنا مو داتا تزبر بايلوت حزوا إنسان عايز وصل نمان أمينو لازم جراوند تكنيك صريح يركبوا دلو سبي حجت زلوا كونفيدنس ما بقيسي وتي بو بيلو زمس فقرن حاليا في بقعاتهم
ናቱ ተራለዎ ለዚዞም መንእሰያት ኣብ ውሽጢ እዚ ገዛ ፈርዮም ዘለዉ መንእሰያት ብኩሉ እንትንኦም እዮም ብኩሉ እንትንኦም እዚ ናይ ንብረትን ናይ ሰብን ሓላፍነት ምስካም ኣሎ በቲ ደቲ ብቕዓትካ ብመትከል ኣሚኖምካ ካብቲ ፕሮሲጀር ከይወፁ ፈሪት ካብ ሰማይ ተፈልያ ካብ መሬት ተፈልያ ሰማይ ወፅያ ክሳብ መሊሻን ኣብ መሬት ትመፅእ ተወስዶ ሰዓታት ካልኩሌት ገይሮም ኣብዚ ትሪኦ ዘለኻ ምድረ በዳ ንዕኡ ተመሳሲሎም ንዕኡ ተፃዊሮም ይኸዱ ኣብ ከበሳታት እንተኾነውን ልክዕ ስለዚ እቲ ተበፂሑ ዘሎ ደረጃን እቲ ናታቶም ብቕዓትን ናይ ባሓቂ ዘኽርዕ ደረጃ ኢና በፂሕና ዘለና ዝኽብርኩም ሰማዕትና ንሓላፊ ጽገና ነፈርቲ ኣብ ሓይሊ ኣየር ኤርትራ ኮሎኔል ፍጹም በላይ ሓንቲ ውልቃዊት ሕቶ ኣቕሪበሉ ኣለኹ ልዕሊ ካልእ እዋን ዝተሓጉስ ከላ መዓልቲ ትህሉ ድኾን ትኸውን ክብል እየ ተወኪሰዮ እቲ ሓጎስ ብዙሕ እዩ ማለት ኣብ ሓይሊ ኣየር ከም ዝደልናዮ ካብቲ መጀመርያ ሓይሊ ኣየር ተወሊዱ ናይ መጀመርያ ፓይለት ኤርትራ ዘቆለቶ ፓይለት ፍልይቲ ነፋሪት ሒዙ ንሰማይ ክወፅእ ምርኣይ እዚ ናይ ገዛእ ርእሱ ሓጎስን ባህታን ኣለዎ ንዓይ ዝሕጉሰኒ እቲ ለብስና ክኢልና ኤርትራዊ ፓይለት ንሰማይ ምፅእ እዩ ድሕሪ ይኹም ተዓንቶ ዘለናኻ ኣብ ውሽጢ ሓፂር ግዜ ኻ ሃገር እዚ ሓደጋ ገጢምዋ እዚ ሓደጋ እዚ ክትምልሽ ግዜ ምስ ሓለፈ ቀሊል ዝመስል ኩሉ ሻ ኣብቲ እዋን ግን ከብደካ እዩ እቲ ሓደጋ መበድሁ ጥራሕ ይኮነን መበድህ ዕጥቆን ትደሊ ነርካ ንሓንቲ ዕጥቆን ናይ ነበረት ነተን ማዕልምቲ ነፈርቲ ግን እንተ ዘለናይ ብልሓት ተገዳስነት ናይቲ ኤርትራዊ ዜጋ ነተን ናይ 40-50 ዓመት ናይ ሓይሊ ኣየር ተመክሮ ዝነበሩን እሞ ኣዝየን ምዕቡላት ሚግ 23 ዝብድህ ኤርትራዊ ዓቕሚ ካ ተፈጢሩ እዚ ዝመፀና ሓደጋ ንዕኡ ዝምልሽ ኣብታ ደቂቐት እያ ኣብቲ ርእሲ ከተማ ናይ ሃገር ኣብ ልዕሊ ስመራ እዩ ዓለም ዝሪኦ ሚግ 23-4 መፅኦም ብሓንሳብ ናይ 500 ቦምባ ኣስታት 4000 ቦምባ እዩ ኣብ ክሉ ናይዚ ማዓስከር ወዲኦም ነዚ ረጊቕኻ ከን ዘለዋ ነፈርቲ እቶም ኣብኣ ዝበቆሉ ፓይለት ነዚኦም ከይዶም ኣብታ መበገሲአን ግብረ መልሲ ምሃቦም እቶም ደመኛታት ፀላእኻ ዓገበሉና ክብሉ ምስማዕኹ ኣነ ካብዝን ላዕሊ ዝተሓጎስ ኩሉ ክስታይ የለን ስለዚ እቲ ብዙሕ ኣጋጣሚታት ናይ ሓጎስ ኣብ ውሽጢ ትትካል ኣሎ እዚ እንሪኦ ዘለና ሕጂ ክሳብ 30 ዙርያ ዝኣክሉ መንእሰያት ተማሊ መፅኦም ኣብ ውሽጢ 2 ዓመት ነፍሶም ክኢሎም ሰማይ ክወፁ ምርኣይ ዝውን ናይ ገዛ ርእሱ ደስታ ኣሎ ታፍሊት ግን ምናልባሽ ድሕነት ሃገር ስለ ዝተኣሳሰር ኣብ 98 ዝሃብናዮ ግብረ መልሲ ከምኡ ገይሩ ዝሕጎሰኒ ክስታይ የለን ኣብ መወዳእታ ኮሎኔል ፍጹም በላይ መልእኽቲ ኣለዎ ወቲ ብፍሉይ ዘሕልፎ መልእኽቲ ከምቲ ዘለናዮ ዝመንሰይ እዚ እቲ ሰረት ናይ ኣባሓጎታቱ ናይ ኣቦታቱ ናይ ኣያታቱ ኣሳር ሒዙ ይትኸይድ ኣሎ እዚ ገጢሙና ዘሎ ሽግር ከዓ ግዜያዊ ሽግር እዩ ብዘየገድስ ከምዚ ሕጂ ገና ሰብሲብና ንምክቶ ዘለና ህይወትና ብኡ ጥራሕ እዩ ተኣሳሲሩ ክኸይድ ኩሉ ግን ትምህርቲ መሰረትና ኩሉ ነገር ስለ ዝኾነ እቲ ዝወሃበና ናይ ትምህርቲ ኣጋጣሚታት ካብቲ ቤት ትምህርቲ ዋርሳ ይከኣሉ መደምደምታ ጌርና ንወፃሉ ግዜ ጀሚሩ ትምህርቲ عند حقوق نايت السب والقسبوني السي تدمير نتهاجر كا وحسب خنا الذي أنا تاي نيشتي زبهال تمرتي اللان إتات هو هذا نايت مرتعدل تمالي تصورة بمندق أبجرب عند حنتي وثماهيرنا بدرجة بسحونة هاجر يجي خاز لازم هنسا زخا درتي ولن نحنا لك بصاتنا زتورسي مسرد الله بحال لنا زمان سيزخا حلفنا تسكيو نابدوكو زورسولو فلياجات أم كل سلزخونه يتزجاتهم جزاو سجم حلافة يزخم ردو جرنا يتنزو هوانا لا يتمرت عدل جن أنا نزياد سكت زي تمرتي زخنا نقدر ترجم سلزي بلو تمهرت خاي نايلمعات نايمخته مركز عندكم دخلنا نامو حضر أبتمرتي زلنا نصر كهون أبتمرت عشان الكلمة بالإزبل رأي حلافي سجنا نفرتي أو حيل أير كولونيل فصون بلاي بشيم سمعتي صحافة شيرترا قبل بيئة مسكن كبرتي هبلي يغني لي
ዝኸበርኩም ሰማዕትና ንሎምዝ እንዳልቆት ሕዝቶ በዚ ተፈጺሙ ኣሎ ኣብ ቀጻሊ ብኻልእ ትሕዝቶ ዘይኮነስ ናይዚ መቐጸልታ ሒዘ ክቐርብ እየ ክሳብ ሽዑ ሰላም